سکنے ہو، مین انٹرنس گیٹ ہے، اس تو جلے ہن اندر، اور تساں کی اندر نا منظر بھی سارا چیک کرانے ہیں۔ میں ہاں ملک وقاص آفیشل، تے تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل وقاص آفیشل تے نال ہی ولاگز۔ جی بسم اللہ، اس ٹائم اساں موجود ہاں کھڑی شریف نے مقام اپر۔ ساڑے کیمرہ مین تساں کی چیک بھی کرائی سکنے ہوسن کہ کھڑی شریف نا جڑا مین گیٹ ہے، اس نے کول اساں موجود ہاں۔ تے اج 10 محرم الحرام نا دن ہے اور یوم شہادت حضرت امام حسین نی شہادت نا دن ہے۔ تے اج اساں کی یہ سعادت نصیب ہوئی ہے کہ اساں کھڑی شریف جلاں اور اپنے ویورز کی کھڑی شریف نے اندر نا سارا منظر اور مزار پر حاضری دیساں، اس نا منظر بھی اور اس نے نال جڑیاں شاپس وغیرہ ہن، ٹھیک ہے، اس نا سارا ویو بھی چیک کراساں۔ ویڈیو نال جڑے رہے اور اج نی ویڈیو جڑی بناساں، امید کرساں کہ جڑی اج نی ویڈیو ہوسی تساں واسطے بہت ہی انٹرسٹڈ ہوسی۔ ویڈیو شروع کرنے تو پہلے ماڑی تساں واسطے ایک چھوٹی جی ریکویسٹ ہوسی کہ چینل کی سبسکرائب کری چھوڑے اور ساتھ ہی لگے بیل آئیکن کی بھی پریس کری چھوڑے تاکہ فیوچر وچ آنے والی مزید ویڈیوز نی اپڈیٹ سب تو پہلے تساں کول آئی سکے۔ اس جگہ بہت ہی رش ہونا، اس وجہ تو یوم عاشورہ نے جڑا دن ہے نا، انہاں نی وجہ تو جڑی لوکل ٹرانسپورٹ ہے نا، لوکل ٹرانسپورٹ بند ہوئی ہے۔ اس ٹائم اوہی لوک آئی رہے ہیں جنہاں نیاں گڈیاں شڈیاں اپنیاں وغیرہ ہن، او اس جگہ آئی رہے ہیں۔ ٹھیک ہے، تے ہن اساں، ساڑے کیمرہ مین تساں کی جتھے باہر ساری روڈ کراسنگ ہے اور لوگ وغیرہ اپنیاں گڈیاں شڈیاں کھلانے ہن، اس نا سارا ویو پہلے تساں چیک کری سکو، سارا ویو اس نا باہر نا۔ پھر اس تو بعد تساں کی جولساں اندر، اندر مزار پر بھی حاضری دیساں اور اندر نا سارا ویو بھی تساں کی چیک کراساں۔ اے مین انٹرنس ہے، اتھوں لوگ وغیرہ اچھنے ہن، گڈیاں شڈیاں وغیرہ اس جگہ کھلانے ہن اور موٹر سائیکل نی کار پارکنگ آلی سائیڈ بھی پارلی سائیڈ ہے۔ تے امید کرنا کہ جڑا اج نا ولاگ بناساں تساں کی بہت ہی پسند آسی۔ تے شروع کرنے آں پھر اج نی مزیدار ویڈیو ہے۔ تکی سکنے ہو مین انٹرنس گیٹ ہے، اس تو جلے ہن اندر اور تساں کی اندر نا منظر بھی سارا چیک کرانے ہیں۔ ناظرین، اے تکی سکنے ہو مین انٹری گیٹ کول موجود ہاں اساں، تے اتھوں شربت تو اساں آغاز کیتا اندر نا۔ تے آؤ بھائی ہوراں کول پہلے شربت وغیرہ پینے اور پھر چلنے آں اندر آلی سائیڈ۔ ہن آئی گئے اساں اندر آلی سائیڈ اور جڑا اس دربار نے اندر نا سارا ویو ہے، او تساں کی چیک کراساں، مزار پر بھی حاضری دیساں، اس نا ویو بھی سارا چیک کراساں۔ ساڑے کیمرہ مین ساڑے نال نا، تساں کی اس نا سارا ویو ہور بھی چیک کرائی سکنے نا۔ عوام وغیرہ، اج 10 محرم الحرام نا دن ہے، لوک دوروں دوروں اس جگہ شرکت آ کری رہے ہن اور شامل ہوئی رہے ہن۔ تے تساں کی سارا ویو چیک کراساں، اندر نا بھی اور باہر نا بھی ویو تساں کی چیک کرانے ہیں۔ ویورز، اے جڑا باہر نا منظر ہے، اے بھی تساں کی چیک کرایا، ٹھیک ہے۔ عوام بہت بہت دوروں اتھا عوام آئی رہی ہے، پورے پنجاب وچوں بہت بہت دوروں لوگ آئی رہے ہیں اور سلام کرنے واسطے۔ تساں چیک کری سکنے ہو اس نا باہر نا جڑا ویو ہے، اے لاؤن آلی سائیڈ سارا ویو اس نا چیک کری سکنے ہو۔ ہن تساں کی جولنے آں نماز آلی سائیڈ، جتھے لوگ نماز پڑھنے ہن۔ اے تکی سکنے ہو سو بہت ہی پیارا اور خوبصورت لاؤن بنایا گیا نمازیاں واسطے۔ لائیو چیک بھی کری سکنے ہو سو، لوگ نماز بھی پڑھی رہے ہن۔ اس نا سارا اندر نا منظر میں ویورز کی چیک کرائی چھوڑاں۔ چیک کری سکنے ہو اندر نا منظر، جتھے لوگ دور دور تو اچھی تے ریسٹ بھی کرنے ہن تے نماز وغیرہ بھی ادا کرنے ہن۔ ویورز، چلنے اندر اور مزار پر حاضری دینے اور مزار نا جڑا ویو ہے، او وی تساں کی چیک کرانے آں۔ آئیو ساڑے نال۔ ویورز، مزار پر لوک حاضری دے رہے ہن، مزار نا منظر تساں چیک کری رہے ہو۔ تے ہن جلنے آں چیلہ گاہ آلی سائیڈ، اس نا وی منظر تھوڑا جیا تساں کی چیک کرانے آں۔ اے چیک کری سکنے ہو جتھے میاں محمد بخش رحمت اللہ علیہ بہی تے چیلہ وغیرہ کٹنے ہونے سن۔ تے نیچے بیسمنٹ وچ بہنے ہونے سن، اس نا وی سارا ویو تساں کی چیک کراساں۔ او چنگیاں اڈیاں۔ چیلہ گاہ پر حاضری دینے تو بعد تساں کی کھڑنے آں پیرا شاہ غازی نے مزار پر۔ آؤ اندر چلنے آں اور پیرا شاہ غازی نے مزار پر حاضری دینے آں۔ چیک کری سکنے ہو، اندر آئی گئے مزار پر پیرا شاہ غازی۔ سامنے تختی پر وی چیک کری سکنے ہو، سو مرکز تجلیات پیرا شاہ غازی نے مزار پر آئی گئے آں۔ اتھا حاضری دینے آں۔ لوک وی تکی سکنے ہو، سو بہت دوروں دوروں آئی رہے ہن، حاضری وغیرہ دئی رہے ہن۔ کھڑی شریف نے نال منسلک کونے پر جیہڑیاں دکاناں وغیرہ ن، او تساں چیک کری سکنے ہو۔ آئے آں ہن دکاناں آلی سائیڈ۔ میں آخیا ویورز کی دکاناں آلی سائیڈ نا سارا ویو چیک کراں۔ زیادہ تر جیہڑیاں اتھے شاپس ن، او کاسمیٹکس وغیرہ نیاں ن، تے اگے جلی تساں کی سویٹس وغیرہ نی شاپس وی چیک کرانے آں، جتھوں جلیبی شلیبی وغیرہ تے ہور چیزاں لبنیاں ن، او وی تساں کی چیک کرانے آں اگے چلی تے۔ اس سائیڈ پر ڈرائی فروٹ وغیرہ نی شاپس ہن، اے وی چیک کری سکنے ہو۔ اور اے آئی گئیاں اگے سویٹس وغیرہ نیاں دکاناں، پکوڑے، سموسے، جلیبی وغیرہ سارا پروسیس چیک کری سکنے ہو۔ ماشاءاللہ بہت ہی پیارا نفاست انداز وچ انہاں بھائی ہوراں لایا سارا سین۔ چیک کری سکنے ہو تساں۔ اس تو بعد تساں کی کھڑنے آں لنگر خانے آلی سائیڈ۔ آؤ چلنے آں لنگر خانے آلی سائیڈ۔ اے لنگر خانے نا اوقات کار تساں تکی سکنے ہو۔ سو ہن آئی گیا لنگر خانے نے اندر۔ اے تکو اتھے حلیم پکائی جانی اور 24 گھنٹے اتھے لنگر چلنا رہنا۔ حلیم تے نال تازہ تندورے نیاں لگیاں روٹیاں۔ اے تکی سکنے ہو اگے کھڑی رہن عوام، لوگ بیٹھے ہن وغیرہ کھائی رہن۔ ماشاءاللہ بہت ہی پیارا اور نفاست نے ساتھ لنگر نا بھی اہتمام کیتا جانا۔ لنگر خانے تو بعد چلنے آں میاں محمد بخش رحمت اللہ علیہ نے حجرے مبارک آلی سائیڈ، اور انہاں نیاں جڑیاں ذاتی زندگی نی ضروریات نیاں چند چیزاں سن، او بھی تساں کی چیک کرانے آں۔ پہلے اس نے باہر نا منظر، ہن آئی جاؤ، انہاں نے جڑیاں ضرورت نیاں چند چیزاں سن، سامنے تساں اس نا منظر چیک بھی کری سکنے ہو کہ گھڑا اک ہونا سی انہاں کول، ٹھیک ہے، اور مٹی نا، اور اک کوزہ سی انہاں کول، اور بھی انہاں نیاں ضروریات زندگی نیاں جنیاں چیزاں سن، او بھی تساں چیک کرائیاں۔ تے ہن چلنے آں چھوٹے جے قبرستان آلی سائیڈ۔ تے قبرستان نا ویو تساں کی چیک کرانے آں، جڑا کہ کھڑی شریف نے نال اک منسلک قبرستان ہے۔ تکی سکنے ہو ماشاءاللہ اس نا ویو چار سائیڈ نا تساں کی چیک کرایا ہے۔